آ پہ خیرات کہ خدائی واسطہ تو کنے، پہ ریا نہ، پہ خدائی رضا واسطہ کہ تو مال حلال مال خرچ کنے، مارا قسم خدائی ذات ہے کہ مال پہ خدائی راہ خیرات کم نہ کن۔ اے یکی گوش داری۔ اچھا، تو غریبی ادا، مسکینی ادا، یکی مسیتی واسطہ چند کنگا ہے، یکی مدرسے واسطہ چند کنگا ہے، تو آئی ادا دلا مکپ، چلا کم نہ کن، یا تئی ڈگار سمنا خدا گیشتر کن، اشترا یا تئی دکان تجارتی گیشتر کن، اشترا یک جاہے ترا ہما مال ضرور رسی، یا تئی نوکری تہا برکت دا، یک جاہے ضرور ہما مال ترا رسی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائے۔ اچھا، سمجھا شوئے گا؟ تو ہمیں فرمائے تھے کہ اچھا، کجام شخص سرا ظلم کنگ بو؟ ما ظلم عبد مظلمة وعفا عنه، او کما قال صلی اللہ، الا زاده الله عزا۔ فرمائے تھے کہ مارا قسم خدائی ذات ہے، یک مردمی آتک دگہ مردمی سرا ظلم کو، یک مردمی یک مردمی جت، بے عزت کو، آئی مالی وا، آ مردا وا مکپے ہے وا موا۔ اچھا، گوشدارے، گوشدارے۔ مارا قسم پیغمبر گو کہ یک مردمی ظلم کو یک سرا، اور ہما مردم کہ آئی سرا ظلم کنگ بوتا، آئی پہ خدائی دوستی معاف کو۔ چونکہ کہ دست نرسے، دست نرسے، ہما تولا گپ، تولا ہم نرسے، اس توش پہ آبے نے۔ دستی رسی تو بیرا بگی۔ اشرا دستی رسی تو بیرا بگی، لیکن خدائی رضا واسطہ کہ اللہ راضی بی من اشرا معاف کنا، نیتی ہمش انت آئی معاف کو۔ اللہ پیغمبر بیان فرمائے کہ منا قسم خدائی ذات ہے، اللہ تعالی آئی عزتا گیشتر کن۔ اے دو۔ سیمی فرمائے کہ ما فتح عبد، کجا شخص دروازہ سوال پچ نہ کن مگر ایک اللہ تعالی آئی رو پر رو تنگ تر کن۔ یک مردمے آئی ہا، آئی وار نہ ہے، تنگ نہ ہے، اشنا دگہ یک قومی ذمہ داری آئی سرا نے۔ قومی ذمہ داری چی؟ اشارہ شانگو۔ اے مدرسہ ذمہ داری ہیں، اے قومی ذمہ داری ہیں۔ پرچا اے تو واسطہ نہ ہے کہ قوم چکانی واسطہ ہے۔ اے مدرسہ، اے مولوی، ما شما کا انگو تو شما مارا راتا چیز کی؟ پھر ما من دیا تو معاف کا۔ نو اے مرد وتا ونے، نو گلدی شما را چند کن، پاجا ما خونی تی سرا کتا۔ آ بیچارگا گوشتے منی کشاں۔ ما گوشتے تو معاف کا، میں ہمیں زورت بل خونی لوٹتا۔ نو منا ونے من سرا کتا۔ اشی جائز ہے کہ بگردی چند بکا مردمان چرا کہ منی کمکا بکنے جائز ہے۔ سمجھا کس میں گا؟ دگہ ہنچیں مردمے کہ آئی مصیبت سرا کپت، چو آئی لوگ سوت۔ واسطہ یعنی چار قسم مردم دنیا تہا۔ فرمائے تھی کہ یک مردمے ہنچیں کہ آئی اللہ تعالی مال داتا، آئی اللہ تعالی دولت داتا، مال داتا و دولت داتا، اور پدا آئی دین علم ہم داتا۔ گوشدارے مسئلہ۔ فرمائے تھی کہ یک قسم مردم ہمشی کہ آئی مال ہم ہا اور ایمان و علم دینی ہم ہا۔ فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آ وتی مال ہمودا خرچ کن کہ خدا راضی بی۔ مالی حلال مالی خرچ کن ہمودا کہ خدا راضی بی۔ فرمائے تھے کہ اے شرتریں مردمے اے جہان ہے۔ دومی یک مردمے ہنچیں ہستے کہ آیا مال نے لیکن علم آیا ہا، آیا دینداری و خدا ترسی ہا لیکن مال نے بیچارگا۔ لیکن آئی دل، خدا آئی دلا زانت، آئی دل گوشی، اور ہمشی گوشی کہ اے اللہ تو من ہنچو آئی ڈولا مال بداتے، من ہنچو کہ آئی مدرسہ بست، من ہنچو مدرسہ بست۔ اے اللہ ہنچو کہ آئی مسیتے بست، من مسیتے بست۔ اے اللہ ہنچو کہ آئی اشانی غریب و مسکین و اشانی کمکا کہ اے منی خدا تو منا مال بداتے، من ہنچو کہ خدا آئی دلا زانت کہ من اشرا بداتے، اشی ہنچو کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائے، قیامتا اشی ہچی نہ داتا، اے گو ہما مردم ہمراہ ہے، ہما یک آئی مسیت ہم بستا، آئی مدرسہ ہم بستا، آئی حج ہم کتا، آئی غریب فقیران خوراک و پوشاک و ہرچی داتا، وہ نیکیں کاران تہا وتی مال خرچ کتا، اشی ہچی نہ کتا چاہا۔ قیامتا چک اشی دلا خدا زانت کہ سچائیں اشرا بداتے، اشی ہچ کو۔ فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قیامتا ای گناہی ہمراہ بی۔ سمجھا شوئے گا؟ فقیرانی واسطہ تماشے تماشے نہیں۔ نیتا صاف کرے، بدے روح شی، یہ بلوچی تی بدے روح۔ نیتا صاف کرے، مزن چیزے۔ حدیث ہستے کہ نیت المؤمن خیر من عمله۔ مسلمان نیت ہر صاف بی، آئی مزن درجہ رسی۔ اللہ ای دلے نام زاوجہ۔ اے دو قسمے بوتا، چار، فرمائے دنیا مردم چار قسمے گا۔ دگہ یک قسمے مردم، ہما ہے کہ اللہ تعالی آئی دولت و مال شری سرا داتا، لیکن آئی دین نیست، آئی دین علم نیست، آئی دین نے، بد دین ہے۔ آ ہمیں مالا شراب سوداگری کن، ہمیں مالا بائسکوپ بندی، ہمیں مالا چرس بنگ سوداگری کن، ہمیں مالا ہمیں حرامیں و ہمیں بدے کارائیں تا خرچ کن۔ اشرا پیغمبر بیان فرمائے کہ دنیا بدتریں مردم ہمشی۔ اچھا، دگہ مردمے ہست کہ آئیا مال نی، اشنا بلے آئی دل تمنا کت و آرزو کت کہ اللہ تو منا مال بداتے، من ہنچو شراب دکان فلانی کشے، من ہنچو ہیروین وا آئی وا، من ہنچو بائسکوپ بس برہنگیں پوٹو اشنا پیش داشت مردمان۔ من ہمے ڈولا کسے اشنا ناجائز سوداگری کو، من ہمے ڈولا رشوت دا اور رشوت وارت ہمے ڈولا۔ اشنا تو منا مال بداتے، مال بلے ہچی نی۔ نہ یکی ء اشنا نہ گلمبے شراب ورگ موقع دست کوتے نہ بوتا، سوارا ہوں نہ داتا۔ سکو میں او بائسکوپ او غیر نہ بوتا کہ برو۔ سکو میں بلکہ بدے نیتی ہستی دیدگا۔ پیغمبر بیان فرمائے کہ چہ یک کلدارے بدے راہ خرچ نکتا، یک چارانے خرچ نکتا، بلے نیتی ہمائی نیتی کہ آئی ڈولا من شراب وا، شراب دکان من کشے، من بائسکوپ اڈ کو، اشنا من چرس بنگ کو، من رشوت وا، رشوت دا، نیتی ہمشی قیامتا مفتا جہنم گو ہمائی ہمراہ۔ شر ہچی نہ۔ سمجھاش نہ؟ لہذا نیتا شر کرے بیچارہ۔ غریب وندکارا، ما شما ہما مردمان کہ وامدارے، ہما مردمان کہ شما قرضدارے، ہما مردمان کہ شما تنگ دستے، اشرا پریشان مبے پہ وتی تنگ دستیا۔ شمارا حساب دات شما کم قیامتا۔ اور شما وتی نیتا شر بکنے، ہمے مردمان کہ براہ مسیت بنداں، ہمے مردمان کہ حج کناں، ہمے مردمان کہ غریباں پوشاک پوشائناں، ہمے مردمان کہ مسیت و مدرسہ بنداں، ہماہانی برابر قیامتا خدا شمارا ثواب دا۔ بلے نیتا شمیگا خدا زانت کہ شمے نیت ہرچا، اگر ہما شرابی و کبابی نیت آیا۔ آہاں نوں وتی دلا ہر کسی اول بچارے۔ سمجھا شمیگا؟ مظاہر خدای رہ مہربانی۔ خدا مہربانی نیتا صاف کنے۔ اچھا گوش دا۔ دیگہ حدیثی ہستے کہ ریاکار مردم قیامتا فرمائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائے: لأعلمن من أمتي أقواما يأتون يوم القيامة بحسنات أمثال جبال تهامة فيجعلها الله هباء منثورا. فيأتون بحسنات أمثال جبال تهامة بيضاء نقية. فرمائیتی کہ من وتی امتا لہتے مردم زاناں کہ قیامتا کہ کایاں آہانا تہامہ جبال براہ کوہانی برابر آہانا نیکی گونا۔ اے روشنا قبول بوتگا شریں نیکیا، نماز قبول بوتگا، روچگا قبول بوتگا، حج شر شریں نماز ہما ڈولا کہ وانگ لوٹی ہما ڈولا وانتا، روچگ ہما ڈولا کہ دارگ لوٹی ہما ڈولا داشتا، حج و زکات، تو نیکی عمل جاوتگا کوہ آج برابر آیا۔ بیضاء، اسپیت۔ فرمائیتے کہ فیجعلها اللہ هباء منثورا۔ اگر کہ الحمدللہ انچو نیکی منی نماز آہاں قبول بوتگا، منی روچگ قبول بوتگا، منی حج زکات قبول بوتگا، آہاں چو کوہا کپتگا، نو گلے کہ من کٹے کو، ہماہی دیما اللہ تعالی ہنچو کہ گندے پر کوٹ اودا ایر بیت و براہیں لوڑے کہ ہچی پشت نہ کپی، اشانی اے نیکیاں بازیں راہ کوہانی برابرا، اے ہنچو اللہ شالا ذرہ ذرات کنت و گار کا ہماہیں دیم۔ پیغمبر بیان فرمائے کہ الا انهم من اخوانکم، آ چہ شمئے براتان مسلمان، اشانا یاخذون من اللیل کما تاخذون، اے شپا تہجد وانا ہمے ڈول کہ شما وانا، صحابیانے گوا۔ ولكنه اذا خلوا بمحارم الله انتهكوها، لیکن مردمانی دیما نیک بوتگا، وقتی کہ ایوک بوتگا گڑا خدای روح اشان نگپتا، مردمانی روح گپتگا، لیکن ایوک بوتگا اشان حرامیں کار کتا، ناجائزیں کار کتا، مردمانی دیما چہ مردمان شرم بوتا، لیکن چہ وتی واجہ اشان شرم نبوتا چہ اللہ۔ سمجھا شمیگا؟ فرمائیتے کہ اشانی عملا قیامتا پروردگار عالم ہباء منثورا کا، اشانی ہمے اعمال کہ کل کوہان بشارا گونا، نیکیا نمازا تو روچگا تو حج و زکات شرینا، لیکن اشانا مردمانی روح گپتا، لیکن مالک روح اشانا نگپتا۔ اشان مردمانی دیما بدی نکتا، نیکی اش کتا، لیکن وقتی کہ گو خدا بوتگا، اودا مردم نبوتا، گڑا خدا روح اشانا ہچ نگپتا، گڑا حرابیں کار شمودا کتا۔ سمجھا کہ شمیگا؟ اے ہما ریاکار اصلا۔ اشانا مردمانی ریا کہ مارا بگلایا، مارا تعریف بکنا۔ خدا خوف شانا ببوتے۔ اشانا خدا خوف شانا ببوتے۔ شما اشی نزانے کہ انه علیم خبیر بصیر۔ شما نزانے کہ خدا شما ہر جاہ شمارا گندگائے۔ واجہ زانے زانے۔ خدا ہر جاہے یعلم السر و اخفی۔ آ شمئے چیرکائیں کاراں اور شمئے پوشیدیں کاراں و ظاہر کاراں درستاں زان۔ ہر جاہے گون خبیر بصیر، آ خبیر خبردار، بصیر من گندو۔ سمجھا کہ شما؟ لہذا وقتی کہ آئی پرواہ شما ندارے، چہ ما و شما و ظالم تر کئے۔ اگر ما شما ہر کسا کتا چی ہبر، دروازہ توبہ ہے پچ۔ اشنا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله یغفر الذنوب جمیعا انه هو الغفور الرحیم۔ اللہ تعالیٰ فرمائے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، قل بگش، یا عبادی، اے منی بندواں، اے منی بندواں گناہگارنا، الذین اسرفوا علی انفسهم، ہما بندواں گناہگارنا کہ آہاں وتی نفسانی سرا گناہ نہ، بلکہ اسراف گناہ کتا، ظلمش کتا وتی سرا گناہ ہے، بے حد گناہش کتا۔ لا تقنطوا من رحمة الله، چہ اللہ مہربانی و چائی رحمتا ناامید مبے، آ مہربانی مزنی۔ اشارہ، آئی دریائے رحمت، تئی گناہ، حدیث آتک، تئی گناہ اے زمین و آسمان پر بکنا، خدائے رحمت انگہ گیشتر۔ دیا، چہ خدائے رحمتا ناامید بغیر کافر علی کئے بی؟ ہما مردم کہ خدا نزانت آ ناامید بی چہ وتی گناہانی بازیا، آ مردم کہ خدایا بزانت تئی گناہ چی بلا، خدائے مہربانی آئی دیم۔ واجہ ڈکال، اے کادہا کوہانی مبتلا، آپ کورانی ہشکا چمگ، لیکن خدائے رحمت کہ کانا چہ ڈن و ڈگار کوہ، اشتہ دنیا سیر و آباد کرا نہ کنا۔ مرتگیں کافرا جاہ جنا، جنا، نہ جنا۔ سبحان اللہ۔ ہمیں راز سمجھے، تئی گناہ ستر بازاں، لیکن خدائے ہور بارانی رحمت دیما تئی گناہ جنا۔ سمجھا اشنگا؟ تو اگر ہچو گناہ کتا کہ تو شچ من آدم گناہگار جہانان اے۔ لیکن یاد کن خدائے رحمتانی دیما تئی گناہ ہیچ نہ۔ بلے دگہ شرطے، ہاں، وانیبوا الی ربکم واسلموا لہ۔ لیکن شرط ایش کہ بیر کنت خدائے طرفا۔ اے نہ کہ کنے ہما گناہا پدا ہمائی سرا اوشتے، خدا مہربانی، اے گو شیطان واز۔ خدا مہربانی، لیکن بے شک فرمائے، انی لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى۔ فرمائی کہ بے شک من غفور رحیمیاں، انی لغفار، بے شک من سکیں بخشوکیاں، لیکن کئی واسطہ؟ لمن تاب، ہما شخص واسطہ کہ آ توبہ کا، توبہ مانا بیرا کا، دل گورا بیرا کا۔ لمن تاب، توبہ بکن، و آمن، اور یقین بکن بمی حکمائے سرا، پدا توبہ کو، یقین کو بمی حکمائے سرا، و عمل صالحا، زندا صالحیں نیکیں کار بکن، ثم اهتدى، رندا ہمیں راہ یلہ مکن، ہمشی واسطہ ما بخشوکیاں۔ شما اے ہبر اشکتگ کہ خدا بخشوکے، شیطان شما گوشانی کرا کئے کہ خدا بخشوکے، پیغمبر شفاعت کا، اے شیطان وازیں گوش مدارے۔ آیا گوشے، اللہ تعالیٰ فرمائتا، فرمائنی کہ نبئ عبادی انی انا الغفور الرحیم وان عذابی هو العذاب الالیم۔ اے منی پیغمبر، مردمانا حال بدے، نبئ عبادی، منی بندہ اطلاع بدے، انی انا الغفور الرحیم، من مہربانیاں، بخشوکیاں، وان عذابی هو العذاب الالیم، اور منی عذاب ہم دردناکاں۔ منی نام قہار الرحمن ہم۔ ما آہانی واسطہ کہ بیرہ کنگ زاناں، گناہ اش کتا لیکن گناہ سرا نہ اوشتاں۔ ولم یصروا علی ما فعلوا، اشانا آ گناہ کہ کتگاں، آہانی سرا نہ اوشتاں، آ بدیں کارانی سرا نہ اوشتاں، بیرہ کناں وقتی کہ زاناں اے گناہ۔ اشانا آہانی واسطہ ما مہربانیاں، ما بخشاں۔ لیکن آ مردمان کنن گناہ روان دیما۔ من دائم اشمے خدمتا ہمیں عرض کتا و انگت کناں کہ گناہ دو قسم ایگا، گناہ آدمی، گناہ ابلیسی۔ گناہ ہما گناہ کہ آدم کو میں شپیرکا اور ہما گناہ کہ شیطان کو، دو قسم گناہ۔ آدم ہو گناہ کو کہ واجدا کو کہ اے درچ کرا مرو آدم شو۔ یعنی واجدا یہ ہبر نزو۔ غلطی کو نہ کو؟ اچھا۔ اور شیطان گناہ کو کہ واجدا کو کہ آدم سجدہ کائی سجدہ نہ کو۔ ہر دکان گناہ کو نا؟ ہر دو گناہگار، گناہگار نا۔ لیکن آدم خبر رسے کہ من گناہگارا۔ گوشتے، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ فریاد کو کہ اے منی اللہ، اگر تئی رحمت و مہربانی من دستگیری مکن، ما شتا، ما تباہ۔ اے آدم گناہ کو کہ گناہ آباد، آئی طریقہ شاہ۔ شیطان کہ گناہ کو، اللہ تعالیٰ جست کو کہ ما منعک ان تسجد لآدم اذ امرتک۔ من ترا گو آدم سجدہ بکن، منی حکم کہ من ترا دا، انگہ تو آدم سجدہ نہ کو، ترا کجا چیزا روکت، ترا کجا چیزا منع کو، تو پرچہ گناہ آدم سجدہ نہ کو؟ نی نگوشتی کہ منا توبہ، مہربان منا معاف کن۔ چی نگوا؟ گوشتی، انا خیر منه خلقتنی من نار و خلقته من طین۔ اے وتی عقلی کار بس خدائے حکمانی دیما۔ لہتے مردم شو جا، ہے، واجہ مول صاحب، اے ہبر ہوتے گا، سب تو قرآن ہبر، اے مئے عقلا نہیں ہے۔ سر اللہ ءِ حکم ہما منگ لوٹی کہ تئی، اشانا تئی ناقصیں عقل بہ منی، غلط ہے۔ تو حاکم نہ، حاکم خدا ہے، ہرچی کہ آ حکم دا منگ لوٹا، ہرچی کہ تئی عقل بگشی نا۔ حاکم ہما ہے تو ہے۔ حاکم کئے؟ اللہ ہے، ما ہے۔ حاکم ہرچی حکم دا منگ لوٹی۔ شیطان چونا، گوشی منی عقلانی ہے۔ من شرتراں، من ہرابتر، من چہ آساں، آ چہ ہاکاں، من آرا سجدہ بکناں، اے عقلی چیزے نہیں۔ اللہ، ہاں، بزاں منی حکمان دیما تو وتی مغزا کار بندگائے کہ تئی عقل چہ منی وحیا، منی حکمان سربرن، منی حکم چیرے؟ فرمائے کہ فاخرج انک رجیم، ان علیک لعنتی الی یوم الدین۔ گوشتی درا چہ خبیث منی رحمتانی جاگہا۔ انک رجیم، تئی سرا منی رجم۔ و ان علیک لعنتی الی یوم الدین۔ تئی سرا منی لعنت تا قیامت۔ اللہ ہم توبہ نہ کو، گوش دار۔ انگا اللہ دروازہ پچیں۔ دعا ہے۔ یہ ٹھیک ہو؟ رب انظرنی الی یوم یبعثون۔ فریاد کوئی پدا۔ چیزا کہ خدائے درگاہ فریاد و دروازہ کش پچ۔ عزیزان، اسی مردم چوشی۔ چی وجہ ما گناہگار، پمشے ما پلا پیرے و غوثے دارے، میں دعا و قبول نبی۔ ما شما گوشتہ چی شیطان گا شما گناہگار ترے، چی شیطان گا شما خراب ترے، شیطان زان کہ خدائی درگاہ انگا پچ۔ پہ دعا و فریادا۔ بلو چونکہ ان اللہ لا یهدی القوم الفاسقین۔ فاسق و بدکرداریں انسان کہ آئی طبیعت و مزاج چوٹے، آ پہ راہ راستہ ہچبر نیے، تو ستر آئی نصیحت کنے، آ پہ راہ چوٹے راہ۔ شیطان گوش دا۔ فریاد کتے خدای درگاہ کہ اے اللہ، منا عمر دراز بدے۔ اللہ نہ گوئی، اللہ گو ترا عمر دراز دیا۔ لیکن چے؟ کجا ٹگیا؟ گوشتی، الی یوم یبعثون۔ اے اللہ، ہما روچا کہ مردم چہ قبران چست با، تا ہما روچا منا عمر بدے۔ چشی زان کہ آ روچا کہ من زندہ باں کہ مردم چہ قبران چست با، او میرا گنے من نہ میرا۔ تو دا باں بلے موت چہ سرا چھٹی۔ اشان مکری کتی۔ ہاں۔ بلے خدایا و آئی دلگان زان۔ خدایا گو نہ چونے۔ الی یوم معلوم۔ تا ہما روچا کہ من تئی واسطہ موت نوشتہ کتا، تا ہما روچا من تئی کرا۔ تا ہما روچا کہ جہاں ہست۔ ہاں۔ کل نفس ذائقۃ الموت۔ کل شیء هالک الا وجهه، الا خدای ذاتا کہ آیا کہ موتا، لا تأخذه سنة ولا نوم۔ آیا حی لا یموت، کہ آئی سرا موت نہیں، اے ہرچی کہ سادار جہان تا، کل نفس ذائقۃ الموت۔ ہر کہ سادار اے جہان ءَ برے، ہاں، موت پیالہ چشی۔ جبرائیل کے بارے کچھ بھی دی تو۔ ہاں، جبرائیل و عزرائیل و ملائکہ و کروبیان، ہچی پشت نہ کپی۔ نہ آسمان، نہ زمین، ہچی پشت کپی، غیر خدای ذاتا، کس نہ زان کہ آ وقت چوری وقت۔ نہ آسمان پشت کپی، اے زمین کہ وتی زندگی ما شاید زمین زندگی۔ اے زمین ذرہ ذرات بی گار بی۔ اے آسمان کہ سرداریں گار بی، کس نہ کجا شتا۔ اے دریا گار بی، کس نہ کجا شو۔ نہ دریا ہا، نہ زمین ہا، نہ آسمان ہا، کس نہ کجا شو۔ کجا ہے اللہ؟ دنزش گار با۔ خدای حکم انت۔ کل شیء هالک الا وجهه، مگر ہما یکے، لمن الملک اليوم لله الواحد القهار۔ تو ہما روچا اعلان دہ کہ لمن الملک اليوم، کئی واسطہ ہے مرچی بادشاہی؟ وت پدا جواب دہ کہ لله الواحد القهار۔ ایوکا ہما یکے اللہ ہے، ہما قہار خدا ہے، ہمائی قبضہ و ہمائی حکومت و ہمائی اے زمین و آسمان خدائی میارا خدا جل تگا۔ ہمائی میار جل، میار جل کئے؟ اے زمین، اے آسمان، اے دریا، اے مخلوق، اے کئے جل تگا؟ اللہ جل تگا۔ ایوکا ہمائی کہ تنہا کن میار جلی۔ کہ ہمائی ذات ہیں کہ کوہ جلتگا، یہ آسمانی جلتا، یہ زمین جلتا، یہ دریائے جلتا، یہ مخلوق جلتا، یہ زندگی کتگا، روزی شدا، یہ جمبران کا، یہ ہوران گوارینی، یہ کایا سبز کا، گلزار کا، ہوشک کا، اشرا مچا سمرا دا، آدگرا، یہ ہمائی مہربانی ہے۔ میں پہ سمجھا کش میں گیا نا؟ خیر۔ ہمیشہ مشکل خدمت ہمیں عرض کنگا تھا کہ گناہ دو قسم ہے۔ یکی گناہ آدمی، ہمائیں کہ کنے و پدا بیرہ کنے۔ گناہ تو کت، بلے اے اللہ من توبہ ہے، تئی گرفت من بچائے مہربان، بیرہ کن، اشیا ہست معافی۔ یکے گناہ شیطانی کہ بکن وتا بدار ہمائی طرف۔ بکن انگا دیمترا برو۔ اشیا خطر حق اشی دل سرا مہر جباریت لگی۔ خدائے مہر آئی دل کہ لگی۔ گڑا دوہیں قرآن و تورات و انجیل و زبور، موسیٰ و عیسیٰ و نوح، ابراہیم، محمد صلی اللہ علیہ وسلم آواز بکنا، آ گڑا گوش نداری۔ ہاں۔ دل ہر سے گڑا چون بی؟ آئی مثال ہما بیمار مثال آئیں کہ وقتے کہ آ سک بیمار بی تو شیرنے ہنار کارے و آئی دپا دیے، تو بینگ و شہد کارے آئی دپا دیے، آئی دل ہوکل کا۔ ہمے ڈولا گڑا آئی قرآن تو ستر بسنائینے، قرآن گوشدارائے، حدیث آئی گوشدارائے، نیکیں مردمانی خبر آئی گوشدارائے۔ آئی دلا چشی بدترین دشمن نے۔ اے بے سوائے نزدیکا چہ من بدترین مردم نے دا بلیدا۔ پرچا؟ مثلاً ہم حال واسطہ اشارہ، پرچا؟ من زاناں کہ بے سر زہرے۔ واجہ، من شان گنداں یقین کن شو می دل جا 70 سرگ بے۔ آ تک تو منا گنداں آئی دل ہنچی۔ سر، حالانکہ ما حالا اشارہ، ما لی ادعوکم الی النجاة و تدعوننی الی النار۔ یک اشارہ شخصی ہستا فرعون قوم تہا۔ آئی وتی قوم خدای راہ طرف توار جت، قوم آئی دوزہ طرف توار جت۔ گوشتی، ما لی ادعوکم الی النجاة و تدعوننی الی النار۔ یا عالم شمارا جنت طرف توار کنه۔ اے تبلیغی جماعت بیچارہ، اشمارا جنت طرف توار کن۔ اشارہ، اور اے شیطان پارٹی کہ نہ نماز، نہ روچگ، نہ حج و زکات، چرس و بنگ و شراب، بے نمازی و دزی و دوتی و شتور شمے دیما۔ اے جہنم آس شمارا شمے چکا برگا۔ ہوش سرا۔ قیامت ہمے چک قرآن ہستے، یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ وأخیہ وفصیلتہ التی تؤویہ ومن فی الارض جمیعا ثم ینجیہ۔ کلا انہا لظی تدعو من ادبر وتولی۔ اللہ تعالی بیان فرمائے کہ قیامتا یود المجرم، قیامتا نافرمان، خدا راہ یلہ کنوک دوست داری، چی دوست داری؟ لو یفتدی من عذاب یومئذ ببنیہ، اے اللہ، بنی امنی ابزور ابنا، یعنی چکا۔ اشرا آ روچا توار فریاد کن جہنم ات کنی جہنم نارا۔ یا ربی، اے منی پروردگار، منی چکاں بزور، منا جہنم ءَ چی بچائیں۔ بلوچ گوشاں، شی آپ تن دپا کودک، کودک زیر پا۔ ہاں، ترا چک دوستے، ترا وت دوستے واجہ۔ اگہ چک ترا سنگ بجا واجہ، ترا زا بدا مردمانی دیوا، ترا چک دوستی بی؟ شما اکثر شم۔ اگہ تئی چک دہے مردمانی تئی مہمان آتکا، ترا شو ہیچ بے غیرت، ہیچ بے شرم، بے شرم پت۔ واجہ شما چکا دوست دارے؟ ہاں۔ ترا چک دوستے، تو وتی جندا دوستے۔ ہر کسا چک دوستے، برات دوستے، قوم دوستے، عزیز دوستے، ہر کسا پہ وتی جندا دوستے۔ ہاں۔ قرآن ہستے کہ قیامتا ہمے خدائے نافرمان اللہ دربارا فریاد کنن کہ اے منی اللہ، منی چکاں بزو۔ یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ۔ مجرم دوست داری قیامتا کتی، کتی بنی، بنی من چک ابن۔ کتی چکاں بداں، جہنما بداں، تش وتا بچائینی۔ وصاحبتہ، صاحبت مانا جنی آدم ہمبراہ۔ صحابی فرمائش، صحابی کہ پیغمبر جن داتا۔ جنی آدم مردم نزدیکتریں مردم۔ قیامتا نافرمان مجرم کہ گناہگار و بدمعاش و بدکردار بوتن، چہ اللہ بھی جنین ابزو۔ ادا مردم دنیا تا تو وتی جنین واسطہ وتا کوشائینی یا نہ کوشائینی؟ تو وتی چکانی واسطہ وتا کوشائینی نہ کوشائینی؟ ہاں۔ اودا جہنما کہ گندی بلاہیں، جہنما کہ گرندگاں، اے جمر کٹہکا کم کاں، اے جمرانی کٹہکا کہ زمین گوشا چست بی، اے کم کاں دوزخ نار دی نوں توار کا چے گوشی؟ اے اللہ، منی چکاں بزو، اے اللہ، اے اللہ، منی جنین بزو، و اخیہ، اور اخ مانا برات۔ و اخیہ، وتی براتا، اے اللہ، منی براتا بزو۔ و فصیلتہ التی تؤویہ، اور ہما پارٹیا کہ ہما آئی پشت پناہ ہیں، اور منی پارٹی۔ ہاں، اے دنیا ناجائز پارٹیان گندے، اے قیامتا کہ ہستیں کہ اللہ شان درستاں بزو جہنم اش برشا۔ ومن فی الارض جمیعا، اور ہرچی کہ زمین ہست، اگا ای دستا بی درستاں۔ ثم ینجیہ، رندا آئی نجات برسی۔ اللہ فرمائی، کلا نزاعۃ للشوی، انہا لظی نزاعۃ للشوی۔ اللہ فرمائی، چون نہیں، اے دوزہ گندگ شی زبان کہ شعلہ جت چی کوہاں مسترا شعلہ۔ ہاں۔ اے شولہ جان، آئی شولہ کجا راہاں چلا اے پوست، اے جو جان پوست گوشت ڈالا گوشن۔ ہاں، نزاعة للشوى۔ تدعو من ادبر وتولى، توار جا ہما مردماں کہ آ قرآن راہ پشتا کنا، وتولى دیما تاب دیا چہ قرآن و دگہ راہی آ روت، ہمشا توار کا۔ بیا کہ شما منی خوراک کے، من شمیگا۔ ہاں، سمجھا کہ شمیگا؟ عزیز دوستاں، یاد بکنے ہما روچا۔ ہاں، قیامتا یک چیزی ہست، اللہ فرمائے، الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ فرمائے، قیامتا ہرچی کہ دوستاں دشمن با، بغیر ہما مردمان کہ آہانی دوستی پہ خدائی واسطہ بوتا۔ یکے سنگتے، یکے کہ آ شراب وا من دنگو۔ یکے سنگتے آئی کہ من بائسکوپا باگوں۔ یکے آئی سنگتے کہ من وا ہورا ناجائز پارٹی آڑ کتا، ما وتی اشرا من کامیاب کتا ہمیں ووٹ تا ناجائز۔ اشرا یکے آئی سنگتے کہ شراب سوداگری گوں منی کمک کتا، رشوتا گوں من ہمراہ ہے۔ اے ناجائزیں دوست یا دگہ بدیں کاری گوں من دوست ہے۔ اے ناجائزیں دوست قیامتا قرآن ہستے کہ دشمن با۔ اے آئی زیادہ، اشرا زیادہ۔ گوشی خبیث، من تئی ہمراہ مبوتینا من شراب نہ وا۔ من تئی ہمراہ مبوتینا من نماز قضا نکو۔ من تئی ہمراہ مبوتینا اشرا من شراب نہ وا، من بائسکوپا نشتا۔ من تئی ہمراہ مبوتینا اے بدیں کار من نکو، من تئی دوست مبوتینا۔ تئی دوستی من اے مصیبت سرا آتکا۔ گوشی زانا ترا وعظ نصیحت یاد کا؟ ترا زان نصیحت ہے کہ تا مستری خبیث تئی جند بوتا۔ اشانا، ما ہوں تئی ہمراہ بوتا، من ہمیں ویلا کہ قرآن پاک تہا سے اودن و موتا بڑا۔ اے آیا بدوشی، اشرا بدوشی۔ اشانا الا المتقین، مگر خدا ترسے مردم، آہانی دوستی نو اودا انگا گیشتری بی۔ چون گیشتری بی؟ آ ہمشی خیال کن کہ ما اولا نمازی نہ تا، ہمشی برکتا من نمازی بوتا۔ اشانا، آن شبیک شب چمانی تا جاگہ بدیا۔ من شرابی تا، ہمیشی ہمراہی من شرابی لگا۔ من چرسی و بنگی و بدکردارے تا، ہمشی دوستیا منا چہ بدیں کارا اللہ بچائیت، ہمشی ہمراہیا، ہمشی دوستیا۔ قیامتا نو اے آرا دل توکا کنت و اشرا دل توکا جاگہ۔ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ اودا دوہیں دوست دشمن ما، بغیر ہما مردمان کہ آہانی دوستی بہ خدائی رضا واسطہ۔ سمجھا کش میں گا؟ جی۔ اللہ تعالی دربار دعائیں کہ خداوند عالم بہتی مہربانی ہے، بہتی احسان عظیم ہے۔ اشرا مارا و شمارا ہمارا ہا پیش بداری کہ آئی وت راضی بی۔ ما تنگا ہی زندگیں، مارا توبہ موقع ہا، مارا راہ گرگ راستین موقع ہستیں۔ پرچہ شوم میں، پرچہ یہ بدیں کردارا یلہ نہ کریں، پرچہ یہ بدیں راہاں رہیں، موت کس نہ وجہ باندات کے یا پوشی۔ کہ ہمیشہ پاک ہے، یک کسا وجہ؟ لہذا عزیزاں، اے بدبختانی ہمراہیا ویل کنے، اے بدبختیں فکرا ویل کنے، اے بدیں راہا ویل کنے، اللہ راہا چک شمارا عالم سوچ دیا، ہما راہا بزورے۔ سمجھا کہ مولوی عبدالحق کی گپاں بے حال نہ باں۔ مرچی یکے منا گو کہ ہنچی گوشت وقت ہمیش میں بازار آتکا، یکے سوال کتا، اللہ تعالی آئی و مارا درستاں ہدایت دا۔ آئی بدیں گپے نہ اشتا۔ آئی گوشت تو عبدالغفار کامیاب ہے، مارا چے دیے؟ آئی گوشت کہ من ترا ہمیں دیوان جواب بدیا، اگر رندے بدیا۔ منا یکے گوشت گوں کہ آئی گوشت کہ نہ ہمیں دیوان جواب بدیا۔ گوشت اگر ما ہمیں ملا مبوتیں، شما وتی مات گوہار نزان۔ شو فرماؤ ہمیں بس۔ تو میں وجہ شما زانے کہ اے منی مات ہیں، آ منی گوہار ہیں۔ اشانا، آ منی جنین آدم ہیں۔ اشانا، اشی فرق کا کجا سے کجا کنے؟ ہمیں بیچارگیں چارے ملا رشتہ داشتگا۔ اے ہمشا شما اش بے مکنے، حساب اش مکنے۔ لیکن ہمشانی برکت ہے کہ شما وتی اللہ آسان ہے۔ اے ہمشانی وجہ ہے کہ شما اشانا دروغ راستہ، جہنم راہا و جنت راہا درست کر دوزانے۔ اے اللہ رضا، اے شیطان راہ۔ اے ہمیں بیچارگیں ملا کہ شما گند صاحب نہ کنے۔ وجہ ملا مارا چے دمائی ہمراہ بیں؟ ما اشی ہمراہ بیں کہ رشوت وارت داں۔ اشاں یاد کنے، اشاں کہ زر خرچ کنا، اے پدا زرات چمے قومی زرات وتی بہرا چہ شما گراں۔ ہاں، ہمیں فنڈ کشانی دستا کپاں۔ اشاں اے وتی ہما اے بدماشانی سرا کہ ما رشوت وجہ داتگاں۔ شما پدا شما ہاں گرے در میں کھیلنے۔ سمجھا کہ؟ لہذا جہنم راہ ہم برا، دنیا تہا ہم شمارا رسوا کنا۔ اے میں فریاد یہ چیزے کہ ما شمئے خدمت عرض کو، ما دیگه ہچ کارا نیایا، لیکن شمارا ہمشی گوشیں کہ وتی اللہ ناراض مکنے، جہنم مرے۔ میں فریاد گوں شما ہمشیں۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وأتباعه أجمعين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون، ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون، وأنت المستعان وعليك البلاغ. اللهم اسی ایران ہمیں بیسوائی جماعت آئے۔ ارے چین۔ آئی انو خدا بزان کہ صدام چماہاں جندہ ہے یا دیگری آئی ما نزانے۔ بل اودا جماعت ہے، آ جماعت اوشان بعثی و ما اشکتا کہ چماہاں، بل اشکنے گپی، اے دیما گپی نہ جتا۔ شان اللہ بہتر زان۔ شما ہمیں دعا بکنے کہ شاید تا حق کہ پہ حق آئی خدا کامیاب بکا اور حق کہ اسلام خلاف آئی شکست دے۔ اے دعا بکن، شمارا مزنیں ثواب رسی۔ شمے گنج ثواب شمارا چم درسی۔ ہاں؟ اے مول صاحب، ما ادا چا حاجی عیسیٰ بزن کاری کو نا؟ ہاں۔ پہ مزدوری۔ جی۔ نو آئی منی زرانا داشت۔ نو من مجبور بوت کہ زرانا، ما اشی سرا گوشت، ہمے پوتی نزانگا ما شت تو زر و انچو کنت، تو ندات انچو، حالا دگہ انچو شاید سرا زیادہ ای۔ اے ہمے سوتانی وڑا بی بارے اگر آئے چی؟ اے سوتانی وڑا۔ سوتانی وڑا بی، ہاں؟ ہاں۔ اے سوتانی۔ اشی مثال ہم سود بی۔ سوت مثال۔ پچہ ما پہ وٹک سیک کو۔ ہاں۔ اے سوت ہما کہ زر ہمانی انداز تو زرت کنے۔ جی۔ اے مال۔ بلے عالمان جز بکن۔ مثلا تو وام یکی بر، زر یکی بر۔ تئی مالے برتے۔ جی۔ تو ہما مال گپا گوں عالمی ہم جا۔ چونک تو وتی اندازہ وت گوشے کہ ضرور منی آ مالا را درے، پرچہ جاہل نزان حق و باطل۔ جی، نہ، زر چو حسابی، زر حسابی۔ چو زر، نہ۔ مثالی۔ یا زر نہ راسن، نہ راسن، تے پکا زر تو کار جی۔ کتگا۔ جی۔ آئی ہما مال کہ تئی زرتا، ہما مال قیمتا، ہر جا کہ کس رسی بزور تے زرت کنے۔ ہما اندازہ گیشتر۔ ما این برادر ای کہنائیں تاج باز۔ چیزے مردم زر داشتے۔ منی بچک کالجا یا روچی ہمیں مردم کہ زر داشتگن چٹی چٹی لکھے تو بے منی مشورہ ہو کہ اگر یہ مرد یہ تا شو اگر زر داشتہ ماہ سرا سد سرا کلداری و شو سرا۔ من یہ ظلمی۔ تجارت شر۔ یہ ہما سوتے بی۔ کشی نہ بلند ترسی تے دیتے۔ تو ترسی تے، یعنی ہم چی؟ دا تا تیرے شام پر واپس ہاں، تو یہ زیادتی واپس چکا۔ ہاں، زیادتی ہے جو حرام ہے، خنزیر گوشت۔ یہ ہما سوتے سارے۔ یس۔ یہ نو قسم نہ، نہ ترسی تے، بچے مرے درست کو۔ بلے من بھائی یکی دو بیچارگا کم کم دا، ما پدا دا۔ ہما حق کی داتا نا۔ اشی بگی میں ترسی تے مانگو نا، یہ ترس نہ دانا۔ یہ انگا مزاق کنم دے۔ یعنی، مارا دیگا۔ ایش میں گا پارو چی رفتے دیگا۔